ازول نشوف يسولني نزار مازال نزار مغرب الغرون دوك حيشوف فينا بالنسبه للسجي في الماروك كتولون يونو مدبر نجيوف نتامات الماروك غارنا دور بغاني ولكن سعاودن نسلي كماليس قريب 90 مليون فيما يمكن رد السنون فون نعرض المسلي فلا ساغ ميسا بنلي نوز لونيس تنزي رد جوال نغاف فرانين ذي ثمورت نلزار وثمورت القبائل ولا نكنيا نصر محمد باكير زوف فلاون ادنو غادي كنت نظن غاف فرانين ذي ثمور تنعرض المسلي انا غاف تيرزا راه يخدم فرنسا هولندا غير الجزائر ذي تزواره المسلي الدور تاع الدان نكمل كاع غاتوغال غسالو لو ام بي لاكي فرنسا كي فرانين ذي ثمور مازال تورا وتفرارا تصبور نقلان لدغي ثمور القبائل ولا ديال الجزائر ثمن ناقص الجي سونتر لو ام بي اي بويت ولكن نوهين ذي ثمور ولا في الجزائر تماخذها فوادو لان ولاد شوالات يميغي مثلا نوهين سوفون الجريده تاكرا فامازن وياض ورجعنا للذروه نشتاقيا وذابونا في كلتنا نباع مدى يخدمنا كاكا شويه الا قلت لها ديال ممكن دير نشتاقي مي بون شحال اذا نقارب سي كوم سيل يافي اون فولونتي ديسكريديتي لي بوليتيك يثمرنا اما كاين لادمينستراسيون تحول باللي الزمره تخدم بلا ما يليني كيف نسرتيث Donc il y a une forme d'outrance, c'est le jihad. Ça se manifeste de différentes manières. Voilà, par exemple, les jardins في fait تنوزون les voies, etc. Il n'y a rien qui se passe par rapport à ça, ni des enquêtes du côté du parquet, ni c'est quelque chose qui est balayé du revers d'une main. Et toi, les ذكر التايواني نمشي يفرن تمثال ديسنت ما إلى تين l'arithmétique وتتفهم دارا. Parce que il y a une alliance sauf une majorité de 10 voix, 15 voix ou كذا عندي يوان ما خم الفوت هذا عندي وياض ما مكان تفهموا وزاره مكان تفهموا دونك خلطت تمثال ساعات الجهه تمثال وصوردي l'argent sale. C'est à mon avis dans le complexe sécuritaire qui travaille énormément sur ces questions-là. Il y a des situations qu'on ne peut pas comprendre en dehors d'une intervention de ce type. Ou bien qu'il y a c'est les soldats, c'est le complexe sécuritaire. دحول القبليين في 1451 1300 تخوانين ذا ينسب الدن يسلوين هذا دروس تخوانين يديقي من بالك ظهورا. فاش كان بنادم ملي قد يجوز الاولى زاكني سيتي زين اوتي سلمرا وزافو اون جينيرال شغل فينالمون يصوض غورس شغل ثولا ولا زاكني وديبوني مي بوط فرانين ولا الغاشي سولتو اسم القبائل زضمناك وسبدن ديمانسن دونك الا واني يوزم سرتاني ديفانون دونك فغان كان تسمعون لو بليزير ايي بور سي ان بليزير فغان تسمعون باش كني ذا نطفن وكوز الوقت يعني وكوز باش كنا تفهمن ذاكني مثلا فريمون يا سلا اون فولونتي دو سلا مشي دينا سلا ان انتوزيازم فريمون يتزال اون جينيرال بلا مثلا البوليتيك تفهم كانيس مثلا زمرت تبدل تمثال السرتيث ايميزي مثلا لي سيتويان اون جينيرال اللي تفهم تمثالاكي ثاني في انو نشتاقي صادفني 2011 وني قالوا شويه تمثال يعني خمنت ديكسباري باش كني يعني الغاشي اتلي لا كومبيتيسيون اتلي تمزازل تلي كيمدن مره باش كنتو سامبلومون كانت تفهمن يعني نوالا انترفيو ناع سيدي يوني يخدم بوتفليقه ياك لا اف بي اني ذا ديجا جارنا نمشي جارنا الجزائري ويخدم على سنسني في كرازال يروح يختار لا اف بي اي نزيد يمثل لي ناس فوالا الناس لي زيليكسيون لوكال اي سي اون بروف بلي البوليتيك اثان لا يثمور اثان يزما ديلو مبدل السرثيث لكن كوني ما تشمياض نكوني ذي سرثانون وفي مرة محمد مهنيض إلا وليت تشمني من سن تغليس لا سيكوريتي أروارك إلا نكرا يسلوين تخوانين عاون نتن سلف سوفيرا أنا في مرة مسلمين. Non, il y a des situations. Il y a des situations d'être sur une alliance de partis. ما يلي الفوت ما تعدي على الفوت. الحاجه اللي ناديفون alors que c'est pas une question c'est un vote secret ما تقابلوا تسوات الناس لاريتميتيك وزمات تفهموا شحال هي اللي دون دي ديفيكسيون سنات ثلاثه اربعه ça ne suffit pas pour expliquer la situation donc c'est des retournements qui sont ailleurs
سي دي روتورمون لا ديت مسال تاكي وصوردين وفير مي قلنا ندير حاجه النظام اور لو بلو غران بارتي بوليتيك انت مرت ذا شوت le plus grand parti politique, le service offert, c'est le plus grand parti politique en Timour. Donc, ils doivent réajuster des situations. شو ضروري نون السنين وين غاف مسامي ديال نير لو اف اف اس لو ار ان دي لو اف ال les gens braquent في تيزوزو les gens braquent في تيزوزو مي ما مخلط سو جمال تولد باللي ذاكي لو اف اف اس دوك لو ار ان دي لو اف ال ذاكي لو ار سي دي دوك نسال لو ار ان دي ذاكي دونك يا دي زاليونس سون برانسيب اي معناها الفرق اللي انا ولينا سنين ولكن دينا سمير بواكير فرق اللي انا لو اف اف اس يسلوك الفسرتي خاطر كان يجا كان مزيك مثلا بوغي راسن هذا الدوكلاني وكن وايد دوا هذا تسدو تا غي وانت الا تسدو قال لي بلوكاج à mon avis le Coran c'est une question qui émerge et à laquelle les gens doivent s'intéresser maintenant c'est est-ce qu'il est possible de s'opposer est-ce qu'il est possible d'avoir une opposition dans le cadre de ce système parce que toi les باللي بوداك دير comme opposition finalement يصوت اثناء المحال يزور اثنين مثل يصور المحال الحسابات مرة تفقينن باللي سي لو سيستم سي لي بارتي دو سيستم يقرب بحال اما دان بون تيغاون امور تبونا ما تصوت دي بارتي دو بوزيسيون قبلن دي زاليونس سون برانسيب سي ميم با دي زاليونس الا قدرنا نتفاهم مليح فوالاكي لي بارتي دوبوزيسيون باسكو خاطر تصل تمثال يفدلون لا دغا في تمثال لو اف اف اس لكن اين كانت شي ثلاث غوانين اون جينيرال وذم يصاوض يساعد ثورة لو اف اف اس زاين يتهكاين شحال هيا الى سميت لا كريز ني لي ميليتون اي تو اسمي في كريم تابو كدو 40 جيف المانسون استخرنتن دونك اسني تهكاين لكن لو اف اف اس يغال ذاك بار ولحكم ولا نتا تسكي l'alliance présidentielle donc sur le mode ديني l'opposition اتولى ذاك نيت لاني كبرني كسان مزروي يقضي منك اكسترا وكان هضرت بسفان لاني كبرني سان مزروي امو كبر لان وزحانون باغ اكزومبل سان مزروي ماشي ودينو الفلاسفه كان اتندير الحكم كبر لو ار سي دي سان مزروي on n'a pas à juger. L'un des il y a une autre catégorie, des qui خلقهم دي دقيقة. دي خلقهم دي دقيقة. C'est le cas particulier du FLN, des qui الحكم سيزيك. C'est qui النظام وزار عند وين كي هو 15 مدن تاع الدبري هذاك دفكني السورديين هذاك دفكني لوكو اكسيتيرا. Donc à mon avis qui c'est ça ma lecture. Il y a trois catégories. Il y a les partis état ou des qui sont dans الدولة. سير لي بارتي دوبوزيسيون دويدا كيسانا مزروي يسانا كنت تلقى موحد مزروي تخدم لي ميليتون تخدم دويزي تنعرف في الناس هكا ما دير لو اف اف اس يساهم مزروي لا غاشو كزان الصح يساهم مزروي ذاك فال مقرون يقدم لك ابري لو اف ال دونك ماذا قال ماذا قال لي يبدل في فريداكي نكون فين شتاقي في تمثيل هكا ماذا قال لي دي مغادسني فوالا كيشارز داخل ماذا قال لي الشوط في فريداكي يدي بوين فين في نسمسلين نكون فين في نقارتونا باش كنا نهضر في كيف انت محدث الى قال ميز قبل هضرنا ما دير كيف انت محدث لو اف اف اش كتو سي اون فوت بوليتيك غراف ادينير لو اف اف اس سي ان بارتي دوبوزيسيون سا ذاني فانون تولا فاني في فغا محسوب الدينار ذاكني انوي لي بارتي دوبوزيسيون يقلان انوي كزمرن ثورا هاد المسلا فلاسن نعرف نكونسيدير كوم دي بارتي دوبوزيسيون ثورا شكتيو ذاكني لي بارتي دو بوفوار ذان مسحناك افريد وغالناك لو بوفوار كل غاشي يقول عندها يون ناقصين هكاكي Il y a plus d'opposition en Algérie. L'opposition est piégée. C'est différent. Je peux pas décréter aux Arabes sur quels critères on peut décréter qu'un tel parti n'est plus d'opposition. Ce que je propose comme catégorie, c'est par rapport à une constatation. Venez de l'opposition physique, c'est les militants, est-ce que le parti dévie? Non, il ne dévie pas. Tu as reçu Samir Bouakouel, il s'est exprimé sur son parti, il a dit son opinion, c'est un militant, c'est un événement. Mais même c'est l'ouverture démocratique, c'est ça. Et toi, لان بارتيين الادمينستراسيون اللي تبدل الادمينستراسيون اللي خلقهم دونك ولسان ازار نسن ديال الادمينستراسيون يقول لا دونك اون اساي دو فابريكي دي كاتيجوري
هذا يصوضنا نفهم لا رياليتي شنو اللي يضرون وإذا كنا زرانتنا كل غاشي سواء أقلا نهضر داف في الوقت أنا نهضر داف كذا جنتورا لو فيريتابل بروبليم نهضر داف فكذا جنتورا أبري في غوانين سلتي غوانين ذا شو نزمر دنيني ذاك ني ثورا بون لي ميليتون سي فري انه هنيك زران مين كوني ذا ذاك ولكن نهضر في الله نهضر في لا رياليتي ذا شي قدرون تو سور التيران وزمر ذا دي ذا كيفراكي اثني لوبوزيسيون نتا يتسويد لي بورتفوي نسنا يتسويد لي ديريكتيف ناس على البوفوار دونك ساكي ولا قران تكلي خاف الغاشيه دونك ذا شي مازال ادنيني لو ار سي دي il faut qu'il se situe. Le RCD, est-ce qu'il a assumé son destin en tant que parti kabyle? Là, d'une manière nationale. Donc, le tournant décisif, c'était Asmi Vrana Sarline, le système. Donc, il y a l'opposition, ونون فغارادي في لو سيستيم ويفغارادي في الوام كي تلا وساقيه ام كي تلا حوس مورت الجزائر ونا الغوري يفان ذاكني يدا ذاك دافو دونك لوبوزيسيون encore une fois ذاك زوز يخمم لوبوزيسيون 70% نو فوتينا راه يتكينا يفرانين سي سا لوبوزيسيون Et bien la grande question c'est quel comportement et quel choix faire. C'est ça la grande question. Mais il y a des gens, à tous les patriotes, à tous les gens qui se destinent à un rôle politique. Donc, où est-ce qu'il donne le système? مثلا فان والصوضار اللي كاين دينا باللي نصحاب لو اف اف اس نصحاب لو ار سي دي نصحاب الماك دن لو سيستيم ماشي سي با مورول. J'essaie de lire la réalité. ساكي زمرد ني مازال لو اف اف اس مازال ذاك شافار تما التقسيم في البوزيسيون بعد متكين يفرانين ويمسفها من sa vocation dans le champ politique algérien. Sa vocation dans le champ politique algérien, c'est d'être un parti d'opposition. Il a un patrimoine, il a un itinéraire. Ses militants, ne serait-ce que par le fait qu'il y a des gens comme ça, Samir Bouakwir. Mais il a un appareil qui a décidé. Mais l'appareil politique. Ça fait partie des luttes politiques. Ça fait partie des luttes politiques. Donc le fait que le FFS s'est inscrit dans des luttes au sein de la classe politique actuelle, est-ce que c'est pas ça qui a amené la crise? Parce que nous avons كان ديت مسالت واقي يدير واقي يدير واقي. Est-ce que donc on va rester sur les phénomènes superficiels. في غوانين انوالي لي شوا بوليتيك دي بارتي بوليتيك كم كيخدم لي زاليونس كم كيخدم الناس دوك لا كيبوا ديال les alliances sans principe. ما كاين لي زاليونس يخدم لو اف اف اس ماشي سون برينسيپ سي يا ان برينسيپ لي زاليونس يخدم لو اف اف اس سفهمنتي ذاك اللي لحون دا لي زاليونس كي وزمن ست نا سفهمن ست نا كزاون ست نانتي دوساني في لا كريز او سان ميم دو اف اف اس السني يتفرزن بوغارسن يتفرم بوغارسن ذاك لي زاليونس سن اتخدم بوكو بلوس que les partis de pouvoir ولا que les partis d'opposition. Il y a même des partis d'opposition, je vais me réduire au RCD. Donc ils préfèrent le FLN ou le RCD. Ça c'est un choix. Agdena Nassar, pourquoi je ne suis pas d'accord sur ce que tu es en train de dire? Parce que pour moi, pour comprendre les positions de l'appareil du FFS, il faut remonter à janvier 2011. Il faut remonter à janvier 2011, à tout ce qui s'est passé autour de janvier 2011. La lettre de Hossein Ahmed, la lettre de Mehri, le retrait du FFS, la CNCD, etc. Le FFS, je suis convaincu, il est inscrit sur une candidature en 2014. Il est inscrit derrière une candidature en 2014. Ça, c'est la démarche de l'appareil du FFS. Il n'est pas derrière Bouteflika. Le FFS n'est pas derrière. C'est un candidat. Il y a un candidat qui peut agréer. Moi, à mon avis, quand on relit la lettre de Mehri, la lettre de Hossein Ahmed, il y a Hamrouche qui apparaît derrière. C'est ma lecture. Le FFS, d'après son patrimoine, ça, une histoire et tout. Je suis de la conclusion, le FFS a dit ça, Hamrouche. J'ai pas jugé, j'ai essayé de comprendre. Le FFS, c'est de l'opposition. J'ai essayé de comprendre ce qui se passe. Quand tu as des moments politiques importants, parce que le FFS, il s'est retiré de la CNCD sur la base de la lettre de Hossein Ahmed. C'est pour ça. Non. Il était avec le RCD. كان وزنار تسبق ثايغر لو اف اف اس لو ار سي دو كلنا ايوا كاين تسدو تيغيواني c'est Verdun. Soit tu t'inscris dans le jeu qui est fixé de Gunnar et des arabes au Davo. Dina tag على منطقة كل يوم هذه في الحقيقة c'est ce qui est en train de se passer. Le malheur, c'est que le RCD et le FFS, ils sont ghettoisés en Kabylie. Tu me dis, on est représenté de la Kabylie.
C'est ça qui est en train de se passer. Il a ouvert le Nidal, c'est d'essayer de construire une force qui soit une alternative au système. Donc, c'est de s'inscrire en dehors de Bounaragui et des Oudavo. Est-ce qu'ils ont une autonomie de décision? Même pour faire des alliances au niveau local, est-ce qu'aujourd'hui on peut dire que les partis d'opposition, l'autonomie d'un parti, notamment le FSI, l'autonomie d'un parti, elle se juge dans sa ligne politique. C'est dans sa ligne politique. Or, fait une toile, l'impasse parce que les partis ils sont dans une impasse. Les partis politiques ils sont dans une impasse. Les entiers dans une impasse. Les partis. Mais les partis ils sont redevables d'une réponse. Ils sont redevables d'une réponse. Posons d'une question qui est celle le FFS et le RCD وزملنا دوكلن نعاد مسفاهمين يتغوانين ناقيه. اشوار ديجا الا قد نغاش شويه ليستوار ونسال الوقت باش كان مسايا فهم زروي لكن امن نوغا كنتنا لو اف اف اس كل ار سي دي قسمت دخلقن تينا كوز زقنا ننسنا في النيط سوغارفال اني زاد فكنني الغاشي ذاكني نكوني ماشي كان ديك فالني قبيليين نكوني ديك فالني غناون دونك سيتي سا فريمون لونجو يون كل يوم نمشي دي تبروفي داير ارزانات مثلا نسن باش كي كانت بروفي نكوني دي غناون نكوني نحملها كل الجزائر ابري الحال دا شد الحال وفان دي مانسن توجور لا رياليتي تطافي ثنيد ذاكني رسان كان زي ثمور القبائل. Après, il faut faire des choix. Le choix de Zmarda il faut marquer vraiment une rupture. Il y a que la Kabylie, pour se démarquer, il y aura le FFS par exemple, c'est un parti vraiment d'air dans le Zaïre. Dans l'arrière-pensée des Algériens, c'est le FFS, mais c'est tout le monde. Il le RCD اسمد يخلق l'arrière-pensée le FFS باش كان يرز le FFS اسمد يخلق le RCD كي تخمم من le FFS. Donc فنشني c'est des frères ennemis نقارن. Après, est-ce que Radra, mais le une conscience, une maturité politique, mais le zouren dans nif, est-ce que Radra ou Zmenara, est-ce que في الفايدة في l'avenir نتمر القبائل. أنا شتاقيني شتي بريفنتي de نعدا فونسول. نعدا. خاطر زاد نغلا ثريواني. نغلا سرتيت نتفروي فرونسوا هولندا دير واحد ثمور تبغى كنا يديني يوم باول ولا ذيك خمسة مازال ماشي سود منصيب. لكن الحكومه تمورثنا الجزائر توقعت في كثوريش ثم قدمت فرنسا ديال الجزائر لومباساد ايوا كنا تبنوا واخا مقدلسن فرنسا ديال تيزيوزو وفان دريمن ذات تيزيوزو راه تيخلصن ولي ساعدني دريمن عطاسين المرنيك تروحوا لنا للسي سي اف الجزائري وكنا تساعدين مثلا انتو ثلاثه فرنسيس تروحنا لغادي فرنسا بغانا سهلا على حسب ان الحكومه غاميس تمورث الجزائر اننا ولاش شاغلي سيدي تيزيوزو ولاش لا سيكوريتي دايما يسنو غير ما الا ستيلت راه نزرا سود مونسي شو دار يا محمد اقدر نعم واحد اقدر ريبوندر فين النظر نروح اقدر ريبوندر فين النظر ما تبقى ليستوار الفرنسيه ديال الجزائر لا عمر تعاون تمازيغ يا ميت باللي لا ريفوديكاسيون بربر elle a été portée par le colonialisme par contre ما دوالد نابليون 3 اتولد باللي la poussée qu'il a donnée à l'arabisation des تموت الجزائر elle est immense donc il y a des mythes comme ça dès qu'on parle de la France et de la Kabylie on dirait qu'il y a un complot qui n'a jamais existé. Finalement, on peut retourner la question. L'arabisation de l'Algérie, c'est la France qui l'a faite. Donc, on revient à l'histoire réelle. C'est pour te répondre à ta question. Il est fait. Il a fait. Un calibra de la fin de Guinée, François Hollande encore une fois, بشكل هذا يروح على ثمورة الجزائر بشكل نادي السيلين هذا قاعد الخيوط يعني ننتظر مسايا كسمورة الجزائر فهمت شتاقي كان ومام طون غنسلا هذاك نورمالمون اون فيزيت ديتا دان شيف ديتا 19 3 ايام نتا يقيم كان يبوست النفس راه يقيم الجزائر هي اسكو فريمون سي اون فيزيت ديتا ما تشاد واحد يسني كل كونترا اي بارابور ا مازيغ ذاكني نزرا ذاكني او كونترير يسا بروبليم فرنسا سي ان فيريتابل كومبلكس بارابور على كابيلي باسكو تزرا ذاكني plus طريحه نزد في كان يثمر الجزائر plus de 80% بوز qui ont contribué كن فرنسا تخسر ناس تروحك فرق توقفا تمور القضاء اما سو الموفمون ناسيونال اما في مجهود صافي دير في الطرا سيماديس دونك سي دي مازالوا تفرينا لا تفروا في بوسيك الجزائر مازالوا تفرا لك تمور القضاء في السنات فغا كدينا هذاك نون ترجاش مكي فرنسا هكا تمورت القبائل زلاونا تلف دمانيس سيمانيس وتسوليش ديجا نهار جاي فرانسوا هولوند نعاودنا باش يكونوا لا قرات تسولنا الغاشي ماذا قال له السي سي اف وستلينا في زوز نحو جا السي سي اف كي في زوز هذه روح تلمسان هذا حوس تيماريث وكاهلينس دانت تلمسان
شو ضراينون تجميلتي عندنا صح التروبيزم كي بوتفليقيا بور تلمسان ça commence vraiment à dépasser l'entendement. C'est quelque chose qui dépasse l'entendement. S'il peut y avoir plus régionaliste que ça, j'aimerais bien voir. كيف كان دينا فانش تاكيني بون ديجا شحال هادي قاعد ثلاث في لو ريجيوناليزم بينس ديجا في واقيلا ميم با 5 سنين هذا فير واحد 15 لي مينيستر جيوس لا كومونينس دونك ديجا تلمساني فان تلمساني الجزائر نساتي كيفنا نخيرا كنت مورا نيران لكن فانش تاكي كان ديفان يوث نتمثال لكن الا قثورا ثمناضين اون جينيرال نا يكذوذ اون جينيرال الا بغا يكذوذ قبايلي هذه كس فلاس زاكلواكين على حيفاكيم كل ما قلا ديس مسلاي فلاس الا قد ادي سياد يهضر سيني نكون نحمل الجزائر اون ايدي ناسيوناليست تو ذلاوانا نيزا اون سخا فيير ادنيني هكاكي عيناني لكن نكوني ذوق قبايليين لكن نفرح نعوز في منا مي ذوق قبايلي لا دقيقه مزرعه دقيقه لا المودي دي قارن لكن توكسيك وين الحكومه المالي سيت الكو ديتا دالجي اونتر غيومي الجزائر كلاند في ربانشتاكا شو ضراين وين غافو تيخار نوصلوين الحكومه ذي المالي انت كي بغانا نكشو من العسكر هات العسكر مالو تبغانا راه انت بغانا نكشو من لا سي دي او Ça veut dire c'est encore plus grave, mais c'est ça qui s'est passé. Parce que moi, à mon avis, ce qui s'est passé, c'est que tout le monde, Ahmed El-Zayer, Ahmed la CDAO, se ververna le coup d'État du 22 mars, se ververna le يون لا سي دي او سفرفرنا في الكو ديتا دو 22 مارس يمكن هذيك لا ليجيتيميتي لانترفونسيون الجزائر تسفرفر في اللاس يمكن هذا الحون ديكوفري داك الديالوج قال يا دي اوتوريتي باماكو كي سون ليجيتيم اكسيتيرا تنقال نقولها اون فيريتي سي كو الكو ديتا يتكمل مازال سي لو كوند كاتي كي كوموند ا باماكو مازال سي الكابيتان سانوغو كي ديتيان لي راني دو بوفوار ذي النور تصاد انصار الدين qui ont un appui du Moyen-Orient et qui protègent la CNI. Et la seule force qui paraît comme une force qui peut dégoupiller ou là, qui peut amorcer une solution normaliste, c'est le MNLA. Ça devient quelque chose qui est clair comme de l'eau de roche. اول كان مشطوحه فانش تاكي لكن زعما كان دينا لكن فوالا هذا مسفهمنا لي سيرفيس الجزائر لي سيرفيس فرنسا فانش تاكي باسكو الجزائر او ديبي ذا شويه دو فراينس سي فرا كي ديجا تصارلي لو MNLA تصارلي لو سول موفمون ليجيتيم qui a proclamé l'indépendance de l'Azawad. Il est comme un État berbère, ça le dérangeait parce qu'il ne faut pas qu'il y ait un précédent historique, on a un précédent et la région, parce que sinon ils se baladent la risque de contagion ils se baladent même Algérie, dans le Maroc, dans l'Afrique du Nord en général. Donc France elle a accéléré le processus vers une intervention militaire. Elle a infiltré le MNLA, c'est un parti terroriste, c'est une intervention terroriste contre les terroristes laïcs. Donc il y a une autre solution باش كنيو تانترفينير على فرنسا هذا شوت هاد السارلين الحكومه قناتي المالي باش كني ابري ولا مكاد انترفينير دو مومون كو لا سيتوياسيون بوليتيك لوكال ديجا تمر في المالي وتفرينا بو جالسن دونك ثورا شكيو لي بروفين دونك encore une fois les services الجزائر لكن ils sont beaucoup plus intelligents beaucoup plus perspicaces par rapport باين نكمل دور في الدور ديال كيف وخود الوقت دور في بالنسبه للغه الغرب زواد غاد المساله لها غاد 25000 غراميين يسكنوا هنايا مرسل الجزائر وتسنسيت مريدين الساحل دحول قبليين يقول لك نار مونسي نساء نورن المساله الشيء تغافو زرف ني غراميين تيدير نديك مرسل الجزائر من نشتي عطاسليه وتمسلا يلا نهضر ديك تفلس ادنو غالغ الورس تنمير النصر تنمير زاد نوع على فرانين كيما مازال تكمل بس روات تكمل تنمير في يكونوا ديك قمنيد ناقم تروحوا ثرا من بعد لا ميسلون يستمزيد وغالا ورونا 8 هذا المسلاي في المروك ديوك نتسمى تميور راه خدمنا دي تمات نادور من بعد اذلل لا ميسلون يستمزيد